میں تے فرض ہے نوکری سڄݨاں دی، ساہ ساہ قربان کریساں۔ ݙکھ ݙے کے اپݨی زندگی نوں، سکھ سڄݨاں توں وار چھڑیساں۔ بھاویں غربت در در رول ݙتا، محسوس نہ ہووݨ ݙیساں۔ حسرت جے وت وی سڄݨ شریک دے بݨ ڳئے، مار آپ نوں آپ چھڑیساں۔ حسرت ݙب ڳئے ہوندن تھل دریاواں دے، پاݨی نال مقابلے لا نئیں۔ سر پتن تے ٻہہ کے دھوندا رہو، وچکار کھلو کے نہا نئیں۔ اے چیز ای ٻیلی ݙاڈھیاں دی، مر پوسیں سیٹھ ازما نئیں۔ جݙاں ٻوڑے پاݨی بر سانوں، لاشاں ݙیندے ٹھہو دریا نئیں۔ میری پیر نپݨ دی ناہی عادت، تسی پیر نپا میں چپ کیتی۔ تساں چوک بازاراں چ ہس ہس کے، تساں شغل بݨائے میں چپ کیتی۔ او جنہاں بنیاں تے میری تک ناہی پوندی، تساں کول بہائے میں چپ کیتی۔ پیا امن دا نوید وسدا ہا، تساں وطن چھڑائے میں چپ کیتی۔ در اصل بیمار تاں سڄݨ کریندن، بݨ ویندن ناں مرضاں دے۔ لاغرضیاں دے انج وار کریندن، پھٹ چیر چریندن ہاں دے۔ جݙاں لوڑ دے ویلے چھوڑ ونڄن، ترٹ ویندن سلسلے چھاں دے۔ موت حسرت تاں واجب ہے، پر کھا ویندن ݙکھ سڄݨاں دے۔ جیڑھی لذت ہے جناب دی اکھیاں وچ، او لذت شراب وچ کوئی نئیں۔ تینوں خالق انج تخلیق کیتا، کسے قلم کتاب وچ کوئی نئیں۔ حسرت توں ضلع منڈی دی ڳل کرداں، تیرے جیہا سڄݨ پنجاب وچ کوئی نئیں۔ ساݙی مک ڳئی سانجھ حیاتی دی، سانوں لڳدے چھوڑ کے وڳ ڳئے۔ تے ڳلاں ساریاں من کے غیر دیاں، دل کش دا توڑ کے وڳ ڳئے۔ او میرے اپݨے دل دی تختی توں، ہکا ناں اکھروڑ کے وڳ ڳئے۔ میں ڄاݨ کے حسرت ٻانہہ نپی ہئی، ٻانہہ سڄݨ مروڑ کے وڳ ڳئے۔ ہئی قسمت ماڑی ازلاں توں، ساݙے حال ہمیشہ تنگ رہ ڳئے۔ رہیا جتنا فجر نماشاں دا، ساݙے اکثر مشکل ڈنگ رہ ڳئے۔ انہاں عمر گزاری خوشیاں وچ، ساݙے نال حالات دی جنگ رہ ڳئے۔ او نوید اپڑ اسمان تے ڳئے، اساں او وی یار ملنگ رہ ڳئے۔ کجھ مار ڳئے وعدے لڳدیاں دے، کجھ عمر دی ڈیگر کھا ڳئی۔ لڳے جھٹکے ایں کجھ یاداں دے، رت جگر دی رنگ بدلا ڳئی۔ بے موسمی اُدر سڄݨاں دی، ایں دل مجبور تے چھا ڳئی۔ کجھ خون نوید سفید ہو ڳئے، کجھ غربت کمر نوا ڳئی۔ مصروف ہے ملک تیاریاں وچ، اڳوں بالکل عید قریب ہے۔ تحفے لڳدیاں واسطے لے آندن، کوئی جتنا وی ڈھیر غریب ہے۔ ساݙی وت تنہائی مہمان ہو ڳئی، قسمت دی کھیݙ عجیب ہے۔ کسے تے شکوہ ککھ دا نئیں، حسرت ساݙا اپݨا غلط نصیب ہے۔ شالا سکھ دا گزری رات دا ویلا، دن خیر دا چڑھدا ویکھیں۔ اپݨے بخت عروج دے شاہیاں توں بندہ ہر کوئی سڑدا ویکھی۔ ساری عمر ہی ہسدیاں گزر ونڄی، نہ چمن اجڑدا ویکھیں۔ ہووی کائی تکلیف تاں سݙ ماری، وت نوید نوں اپڑدا ویکھیں۔ میں تے فرض ہے نوکری سڄݨاں دی، ساہ ساہ قربان کریساں۔ آپ لوگ شعر و شاعری کرنے کی حسرت رکھتے ہیں تو ہمارے ساتھ رابطہ کریں۔ ہمارا فون نمبر 0342 6025 025۔ آپ لوگ